اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پيريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته ٽيرف شعبي ۾ سڌارا آندا آهن، خساري کي گهٽ ڪيو آهي، ٽيڪس پاليسي ايف بي R کان وٺي فنانس ڊويزن حوالي ڪئي، هلندڙ سال 41 ارب ڊالر پرڏيهي ناڻو وصول ٿيڻ جي اميد آهي. اسلام آباد ۾ پاليسي ڊائلاگ کي خطاب ڪندي ناڻي واري وزير وڌيڪ چيو آهي ته اهو تسليم ڪرڻ گهرجي ته ٽيڪس ۽ انرجي جي قيمت وڌيڪ آهي ۽ اهي حقيقي مسئلا آهن، اهو به سچ آهي ته ڪجهه فرمز ملڪ ڇڏي وڃي رهيون آهن. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران مظاهرين کي ڦاسي ڏني ته سخت ڪارروائي ڪنداسين، ايران سان ڳالهيون ختم ۽ اختيارين سان ملاقاتون رد ڪري ڇڏيون آهن. قتل عام بند ٿيڻ تائين ملاقات نه ٿيندي، ايران انسانيت جو مظاهرو ڪري. واشنگٽن ۾ ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ايراني صورتحال خراب آهي، آمريڪي شهري ايران مان جلد نڪري وڃن، چين آمريڪي شين لاء مارڪيٽ کولي سگهي ٿو، وينزويلا پاران آمريڪي شهرين جي قيد مان آزادي جي آجيان ڪريون ٿا. ڪشمور ويجهو گهر مان چوري جي ڪوشش، مزاحمت تي ڀاڳيو گوليون هڻي قتل، ڳوٺ غلام حيدر کوسو ۾ گهر مان چوري جي ڪوشش دوران ڀاڳيا سجاڳ ٿي پيا، چورن جي فائرنگ ۾ گهر ڌڻي عبدالخالق کوسو مارجي ويو، ٽي عورتون ۽ نينگر زخمي.